ستم نہ انت کہ ما و تو چراگ ءِ ہمسفر بہ بیں۔ چراگ روک بنت برنت و ما تاں کرناں زندگیں۔ مردم ءَ ہما شعر وش بیت کہ مردم ءِ اندری ہیال و جوزگاں نوکیں دنیایے ءِ ندارگاں پیش بداریت۔ اگاں شمارا گوں بلوچی شاعری ءَ حب است و شما بلوچی شاعری ءَ وانگ لوٹ ات، اسحاق خاموش ءِ نوکتریں شعری دپتر اپرس چہ آتار پبلیکیشنز کراچی ءِ نیمگا چاپ و شنگ ءِ گڈی سیمسران انت۔ اسحاق خاموش ءِ ششمی شعری دپتر انت۔ چد ءُ پیسر اسحاق خاموش ءِ شعری دپتر گمان، واہگ ءِ تن، شبین، جار و واب نبشتہ لوٹنت چاپ و شنگ بوتگ انت۔ اپرس، وابانی اندیمیں دنیا، ابرم و گواچن، مہر و کہر ءِ تاموریں ندارگاں رژناہیں رنگے ءَ شاعری ءِ دروشم ءَ شمئے دیما ایر کنت۔ اپرس ءِ گیشتریں بہر ءِ کاپی بک بوتگ انت۔ اگاں شما لوٹ ات کہ اے شعری دپتر شمارا اوں دست بکپیت، تہ ایوکا 500 کلدار جیز کیش ءِ داتگیں اکاؤنٹ ءَ دیم بدیت، وتی ڈس و نشان ءَ واٹس اپ بکنت، ہپتگ ءِ تہا کتاب شمارا شمئے لوگ ءِ دروازگ ءِ دپا سر بیت۔